السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70 تے اپݨا من پسند چینل ݙیہدے پیو۔ تے اڄ میں ہک دوست دے دیرے تے ڳیا ہویا ہم، ٻہوں سارا پیارا دوست ہا، تے اتھاں ڳیا ہویا ہم۔ اتھاں میں ہک درخت ݙٹھم، جینکوں اساں نا سرائیکی دے وچ ٻٻری آہدوں، کوئی ولنگا آہدن، کوئی کوئی چیز آہدن۔ پنجابی وچ ہر چیز دا، ہر ایندا اپݨا ناں ہوندے، لیکن اوندی خوشبو بڑی زبردست ہوندی ہے۔ تے او پودا میکوں بڑا پیارا لڳے، تے میں آکھیا کیوں نہ اے ناظرین کوں ݙکھاؤں، اپݨے پیارے بھراویں کوں ݙکھاؤں۔ تے میں ایں سانگوں ول اونکوں ریکارڈنگ کیتی ہے، تے میکوں پودا ٻہوں پیارا لڳے، لیکن اساں اونکوں سرائیکی دے وچ ٻٻری آہدے سے۔ تے تساں کوں وی پسند آمسے انشاءاللہ ساݙی ویڈیو اڄ دی، تہاکوں پودا زبردست لڳسے۔ تے آؤ ہݨ تہاکوں اساں او پودا ݙکھیندے سے۔ اے ݙیکھو ناظرین، اے او پودا سئیں جیکوں ٻٻری آکھیا ویندے۔ سرائیکی دے وچ ٻٻری آہدوں، کوئی پنجابی وغیرہ دے وچ کوئی ولنگا یا کوئی چیز ٻیا آہدن۔ تے آپاں بہرحال سرائیکی اچ اینکوں ٻٻری آہدوں۔ اے ݙیکھو سئیں کیجھے پیارے پیارے پھل چاتے ہوئے نے۔ بڑی خوشبودار ہوندی ہے۔ نویں پھل جیڑھے سک کھڑدن، انہیں دی عجیب و غریب خوشبو تے پیاری خوشبو ہوندی ہے ایندی۔ ہتھ اچ آ ونڄے تاں ہتھ اچ خوشبو رہ ویندی ہے۔ تے خوبصورت ٻہوں ہے پودا، بڑا خوبصورت ہوندے، جیویں تے اپݨا جیکوں آپاں ٻور آکھ گھنوں یا ہوندے پھل آکھ گھنوں، بڑے خوبصورت پھل لڳدے نے ہوندے۔ جݙاں جوبھن اچ ہوندی ہے، اے لڑیاں ظاہر کینی ہوندیاں، ول صرف اور صرف اے پھل ہی نظر آمدن۔ ٹوٹل پھل ہی پھل ہوندن۔ تے ہݨ وی ماشاءاللہ خوبصورتی ٻہوں زیادہ لڳدی پئی ہے۔ امید تاں ہے کہ تساں بھراویں کوں اے ساݙی ویڈیو پسند آمسے۔ تے تساں بھرا ہک مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو چا، گھنٹی دے بٹن کوں آل تے گھن ویسو، کیونکہ ساݙی ہر آوݨ دی ویڈیو سب توں پہلے تساں بھراویں ݙے پڄے۔ تے تساں بھراواں دے کمنٹ وی اچھے ݙیو تے ویڈیو وی دل لا تے ݙیکھو۔ تساں تمام بھراویں دا شکریہ تے مہربانی، جتنا شکریہ ادا کراں تھوڑا ہے تساں بھراویں دا۔